يا أرحم الراحمين. اللهم لا ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا مرضا إلا شفيته وعافيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. يا أرحم الراحمين. اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم ارزق بنا في تيسير كل عسير، فإن تيسير كل عسير عليك يسير، ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تحمل به علينا مصائب الدنيا. اللهم متعنا بأبصارنا وأسماعنا وقوتنا ما أحييتنا، واجعله الوارث منا. اللهم اجعل ثارنا على من ظلمنا، وانصرنا على من عادانا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا. اللهم ارحمنا، اللهم ارحمنا، اللهم ارحمنا، ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. يا أرحم الراحمين. أنت أرحم الراحمين. أنت أرحم الراحمين. أنت أرحم الراحمين. يا أرحم الراحمين. يا أرحم الراحمين. يا حنان يا منان. يا حنان يا منان. يا بديع السماوات والأرض. يا ذا الجلال والإكرام. يا ذا الجلال والإكرام. يا ذا الجلال والإكرام. يا ذا الجلال والإكرام. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللہ আমাদের জিন্দেগির গুনাহকে মাফ করনা। আল্লাহ আমরা গুনাহগার খোদাকার সিয়াকার। আল্লাহ মাঝে থেকে পাবেন তো আল্লাহ কদম কদমে সাথে সাথে গুনাহ। আল্লাহ আপনি রউফুর রহিম। আল্লাহ গফুর রহিম। আমাদের গুনাহকে মাফ করে দেন। আল্লাহ আল্লাহ আমাদের বাবাদের গুনাহকে মাফ করে দেন। আল্লাহ সমস্ত মুসলমান নারীকে মাফ করে দেন। আল্লাহ সমস্ত মুসলমান নারীকে মাফ করে দেন। আল্লাহ সমস্ত মুসলমান নারীকে মাফ করে দেন। আল্লাহ যেখানে কলমা বলছে আল্লাহ তারে মাফ করে দেন। আল্লাহ যারা আপনাকে আল্লাহ আপনাকে মাবুদ বলে স্বীকার করে মাফ করে দেন। আল্লাহ তাকে মাফ করে দেন। আপনার নবীকে নবী বলে স্বীকার করতে মাফ করে দেন। আল্লাহ ने पदरे माफ कर दे। अल्लाह कितने मदद माफ कर दे। अल्लाह मुझे सब गुनाह के माफ कर दिया। अल्लाह मुझे के पास सब कर दे।